دیگه آدم مینگره دل آدم موره دیگه، موگه کاشکی یا پروردگار امینجی خانه آدم باشه. السلام علیکم دوستا، صبح بخیر. شمو ره موگم از کمرات. کرایه جیپ 40,000 روپیه میشه، اگه شمو چینه دین تا 37، 38,000 روپیه می‌رسه. السلام علیکم دوستا، صبح بخیر. شمو ره موگم از کمرات، کمرات ویلی که ده KPK است شاید. ولا ای ڈسٹرکٹ خبر نیستم که KPK ده کجایه. بس همی قس خبر درم که کمرات ویلی ای جای ره موگه. دوستا، ازی صبحگاه استه، ټیمای 7 بجه استه. شمو مینگرین ده قد درختا آور تا شده، چقدر خوشنمای معلوم میشه. اگر شمو بال اونج توخ کنین، درو آو دریه از منی کوه، بسیار خوشنمای منظر استه. دوستا عزیز، آدم ایتو اینجی خیال مونه که پاکستان استه. آدم موگه که ما ده سویزرلند اندوم، یکی ده یگو خوبصورت جای دنیا اندوم که از بهشت کده کم نیه. دوستای عزیز، دیگه قصه ده اینجی استه که مو صبح از اسلام آباد رهی شده بودی. اسلام آباد رهی شدی، آمدی تا دیر بازار. دیر بازار که استه، دزمو که استه، دیر بازار که استه، از اسلام آباد 12 گھنٹه دور استه. مو 7 بجه از اونجا آمدی، صبحگاه ټیمای 7 بجه ده اینجا رسیدی دیر بازار و از دیر بازار که استه تا اینجی باز 2 گھنٹه بله جیپ شیشتی آمدی. دوستای عزیز، ده اینجی که استه شمو مینگرین روڈای زاین تر روڈ نیه. ای هم خیال این که شمو مینگرین سه جای شی استه. اگر شمو پس پشت، مطلب پیش بورین یا ازی پس بورین، دان راه بسیار راه خراب استه. اینجی خالص یعنی 4x4 گاڑیا و جیپ گاڑیا مایه. اینجی مینگرین شمو. اونو یک دنه گاڑی هم ده دیگه، او خدا خبر تای شی چقدر لگیده باشه، چقدر تای ازو میده میده شده باشه. مگر اینی گاڑیای قیچه بلند، 4x4 اینا دیگه اینجی جان استه، امو تتبل منه که یا اولی. دیگه دوستای عزیز، 2 گھنٹه اون شد، خلاصه مو 14 گھنٹه مسلسل چیزا کده، سفر کده. 14 گھنٹه مسلسل سفر کده، بیخی زیاد منده شده بودی. بس شاو هم بود، آمده بودی، گفتی خدا خبر چطور باشه نباشه. چرا که دوستای، شاو اینجا هیچ چیز معلوم نمی‌داد دیگه، هیچ چیز، خالص بارش بود دیگه. یگان دریا را مینگرینی، ده ساید ازی دریا هم استه، بس امو ره مینگرینی دیگه، هیچ چیز نمینگرینی، خالص انتر بارش بود دیگه. مو گفت خدا چطور باشه دیگه. مگر صبح که بال شده، بسیار بهترین جای، یک خوبصورت جای. دوستای عزیز نازنین، شمو ره یک انفارمیشن دیگه هم بدم که شمو از اسلام آباد تا دیر بازار 12 گھنٹه که آمدین، پس از اونجی شمو باید که جیپ بگیرین و جیپ هم که استه کرایه شی شمو را مطلب 3 روز بک موشه و جیپ را شمو برای 3 روز می‌گیرین. اینجی جیپ استه، 3 روز، برای 3 روز می‌گیرین. بس اینا 3 روز که استه شمو 30,000، 40,000، 40,000 شمو ڈیمانڈ کنه. 3 روز شمو ره از بال مری ده اینجی ده گیسٹ هاوس، بس ده این شمو میشینین، بس بعد ده سه چار جای 3 روز دیگه شمو را امیتر منی کمرات مختلف پوائنٹ ها شمو را موبره. و شمو تقریبا تنها کرایه جیپ، منی ازی تر هوٹل موٹل نیه دیگه. ای هوٹل ها که استه، اما شمو ریٹ شی موگم، کرایه جیپ 40,000 روپیه میشه. اگه شمو چینه دین تا 37، 38,000 روپیه می‌رسه. ای مطلب 3 روز شمو را اینال اینجا اورده موره، از اینجی که استه موبره ده دیگه جای. اینالی اول خدا شاو مو ده دیگه جای استه، شاو مو از اینجی اینال بال نی، باز دیگه شاو دیگه جای، دیگه شاو دیگه جای، دیگه شاو دیگه جای، مختلف جایا گماو مونه، مو ره سیر کراو مونه، اونجا موری توغ مونی. اور انشاءالله یک بهترین ویدیو بلی شمو جور مونی. و اینا 30,000، نه، 40,000 روپیه موگه. شمو اگر چینه دین تا 37,000، 38,000، maybe شاید تا 35,000 هم کنه بده. دیگه دوستا عزیز، شمو ره یک امی ره موگم که شمو یک درایور خوش اخلاق بگیرین که اخلاق دیگه نباشه مزه نمیده. درایور خوش اخلاق بگیرین که هر جای شمو بگین روک کنه، روک کنه، برای شمو روک کنه. ایتر نشنه که یک دنه شمو چیزا بگیرین، از بعد او د غضب شی بمونین، دیگه نور خو بغض گرفته بیشه، باز او مزه نمیده. یک درایور خوش اخلاق کوشش کنین بگیرین. دیگه دوستا عزیز، کمره ره اگر ما شمو نشان بدم، یک گیست هاوس مونده نه، هر کدام از نا که استه کرایه شی که بای 10,000 موگه، یک شاو 10,000 روپیه، اینمی پوره کمره. د اینجی دیگه گیست هاوس هم استه که ازی کده شاید بالم باشه اور ازی کده تا هم استه. البته گیست هاوس استه که شاوی 30,000 هم می‌گیره شمو، شاوی 50,000 هم می‌گیره از یک روم. مگر اینجی که استه یعنی برابر استه روم شی دوستای عزیز، نه زیاد استه نه کم استه. هر کدام روم ازی که استه منی شی تقریبا 10 آدم جای موشه دیگه. از گیرشون 10,000 روپیه می‌گیره. یا که شمو چیزا کنین تا 12 آدم جای مونه دیگه. 10,000 روپیه می‌گیره، 10,000 روپیه. باز امی شاو خو تیر کن، بورین پیش ولد خودار. اگر ای کوه ره نبشی دیگه خیر نیه دیگه، بسیار زیاد یخ مونه. باید ای کوه ره ضرور ببشی. اگر ای کوه ره نبشی دی، باز بسیار زیاد تکلیف مونه دیگه. اینجا اینمی قدر یخ استه دیگه. اینجا دوستای عزیز، اگر د یخیا خو د اینجا هم دید نموشه، یخیا خو پوره برف استه. صرف گرمیا امی 2 ماه 3 ماه واز استه که بسیار زیاد خوبصورت منظره جور موشه دیگه. خب دوستای عزیز نازنین، دیگه تیار شدم، کالا مالای خو ره پوشیدم دیگه. اینجی اوتو فیسیلیتیز نیه آدم که فول غسل کنه. غسل هم می‌تنه، آو شی یخ استه دیگه، آو شی ایتر گرم نیه و دزی یخ موسم آدم کد آو یخ اگر غسل کنه بس کار خراب استه. باید کنجغه آو گرم غسل کنه دیگه. شاو آو گرم بود که آمدی غسل کدی، صبح که بال شدی، گفتی غسل کنی، فرش شده سنی کارا بوری، ایتر استه که آو یخ بده. باز بعد گفتی شاو غسل کدی دیگه، صبح غسل کدو ضرورت نیه دیگه. دوستای عزیز نازنین، تیار شده، اینالی که استه موری ولد خدا پیش دیگه استاپ خو. اینجی ولاگ می‌گیری بلی شمو، مختلف جای ویدیوز می‌گیری دیگه، کد ما ضرور باشین. این شما درو می‌بینید که بسیار زیاد خوبصورت جای استه، بسیار زیاد دیگه. اورا ره بینگنین، درختا ره بینگنین، دوستای عزیز نازنین، ای دریای سبز خوشنمای ره بینگنین که بیخی دیگه آدم بینگنه دل آدم موره دیگه. موگه کاشکی یا پروردگار امینجی خانه آدم باشه که امیتر خوبصورتی ره آدم هر روز صبح از خواب خو بال شنه بینگنه. مگر متاسفانه اینجی زندگی کدوی از مو و شمو خیلی زیاد سخت استه، چرا که ای اینال اینیتر جای که استه، ای صرف د جون جولای امتو موشه. ټیمای یخیا د قار زمستو دیگه اینجی بسیار زیاد بد رقم برف موفته که مو اینجی طاقت نمی‌تنیم اوستو دیگه. دوستای عزیز نازنین، اینی استه کمرات ویلی. از اینجا ولد خدا پیش موری. کمرات ویلی یک خوبصورت جای استه و از اینجا پیش بسیار جایای دیگه استه که اونجا موری و او پوینت های زی استه دیگه. اینال کمرات ویلی یک جای استه، این پیکنیک پوینت ها ده. اونجا پیکنیک پوینت های شمو ره انشاءالله شمو ره نشان میدی. لبی دریا موری، شمو ره دریا ره نشان ده، شمو ره مردم نشان ده. شما اگر بینگرین اونجا یک ریزه ریزه تنت استه. اینجی اگر شما مثال طور پر ایتر گیست هاوس نمی‌گیرین، از مو ولی این که مو گیست هاوس گرفته، شما اینیتر اگر تنت خوش دارین که منی تنت خو کنین یک شو، اونوتر تنت هم د کرایه ملاو میشه. شما او را کرایه شی داده دیگه گرفته می‌تنین. پالوی ازو تنت دیدین گاز ماز زده یا که برای تفریح مردم اونجی کم صبح بال شنه ایتر گاز ماز بخوره. لبی دریا د ازی سرسبزی، بسیار زیاد خوشنمای جای استه دیگه، بسیار زیاد خوشنمای جای استه. شما ای تنت ها ره هم که استه اینجی کرایه می‌تنین دیگه، اینا هم اینجی اویلیبل استه، ملاو میشه دیگه. خب دوستای عزیز، کد مو ضرور باشین، انشالله پیش رفته شما را بسیار خوبصورت جای نشان دی دیگه. Welcome to Kumrat Valley. Peace.